اسپانسر نے، سپورٹ کنوک نے۔ باقی تئی استے وہ ہمیں ویڈیو وائرل ہے، ما ہمیں استے تئی ریکویسٹ پدا ما کو چلو خیر، ما چونا ہر سال ایر کرگا ایونٹ۔ بلوچی میگا ایونٹ استے، باید ہر فرد مندے کہ آئی استے گنجائشی بھی چیزیں بھی علاقے واسطہ باید ایوڑے استے ایونٹ استے، خاص کر نوجوانانی استے حوصلہ افزائی واسطہ ایر بکنے۔ اور یہ شریں کار اش ماشاءاللہ درو دلگوشاں، نشہ چہ بچاں، دگہ بیکاریں سلیں کاراں۔ ماشاءاللہ۔ ما تئی باز باز منتوار ہیں انشاءاللہ۔ منتوار ہو جائے۔ ہاں دوستا، مرچی بر لیب تی علاقہ کٹی۔ مرچی ما گوشے پنجگوری با۔ آؤ تو شے؟ آؤ۔ دوم ٹیم کجا میں؟ مند مکس ہیں۔ مشکل۔ لیب مرچی؟ مرچی اڑے پنجگور ہے گوں چی ٹاور ہے۔ ٹاور، ٹاور کجا گئے؟ ٹاور ہے مندے گئے۔ آؤ تو علاقہ کٹی تھی۔ ہاں، گوشے پنجگوری با۔ ہاں، لیب چار کت گئے؟ اے لیب مرچی؟ مرچی آزاد کانک و پنجگور۔ اے کٹی تھی برا؟ آزاد کانک و ولا ٹھیک ہے، بلے چو من زین تو پنجگور کٹی۔ ہاں، مشت لیب چار کت کے، ہاں؟ ہم ما لیب چار کت۔ اے کھلاڑی بارے پنجگور تو پجا کارش ہیں، کسی چیزی دیتا تو ادا؟ آؤ، ما دیتا، باز دیتا، بلے منا سلام علیک نہ کنگا ہے۔ آؤ تو پجا نیار کا تو ادا دگہ رنگے بیتے۔ آؤ، ما تو آؤ تو برو، بگو پنچ ہے نا بیتے۔ پنجگورا۔ ہاں۔ اگا پنجگورا ہے نا؟ آؤ۔ ہمیں پتا، پتا جو پکا ہے نا۔ منا بس۔ وہ پتا مکہ ہمیں دا۔ نہ، نہ، آتی زندگا توبہ کتا۔ تو نزانے کسا؟ کر پوجا آواز ما آواز ایشا بدے سرتا جاؤ۔ یہ جو میں مند ٹیم ہے، ابراہیم لچکش ہے۔ خلاص، برو تو می بیا کنے، چیزی بیا کنے، شما چے کنے۔ شے علی دانش ہے۔ او، یہ کہیں، مست پنجگوری ہے، حقیقت۔ مند ٹیم ہے۔ سر لیب شر۔ پشتا ٹائر میں پشتا بس پروش ہے موش۔ ہرچو خوش بکن تو بھی آ۔ انشاءاللہ۔ ہرچی کہ ما گندے ایمانداری گونا شمارا لیب دارے۔ انشاءاللہ۔ اور دومی چیز میں دومی کوشش ہمیشہ کہ منا وسلے جانے کی کوشش مکن۔ انشاءاللہ۔ ہرچی فٹبال بکن منا وقت مزہ دے۔ ہاں۔ یار چیز فٹبال کا کپڑا منا جس کا۔ ہاں۔ یار تو وسلے جانے انشاءاللہ خود میں وسل چوری ہے۔ ہاں۔ یہ خبر ہے۔ اور پاولی چیز ہما پلیئر کہ اصل کار کا جگہ کا وس، ادھر وس۔ ہمیں سائیڈ پہ۔ ہمیں سائیڈ پہ آؤ، برے۔ سلامی نہیں آئے گو؟ نہ، نہ، برے۔ ہچ پریشان مبو۔ ہچ پریشان مبو۔ ظفر تو لیب چار گت کے؟ مرچی ہو یار۔ یہ لیب کئے با؟ مرچی من دنا پنجگور بارتے۔ پکا کہاں؟ او بورتا پنجگور۔ تو مندا نشتے پارٹی ہم دے آئے، اشتت سائیکل سرا۔ پارٹی گلے پنجگور با۔ مچ سسٹم۔ دے میں کا؟ تیاری کتا؟ تیاری۔ ہاں؟ ٹاور آرو بس میں شروع بھی ہو۔ کئے با؟ پنجگور کے دیگہ۔ ہاں؟ تو یہ پنجگور کے۔ کو لچکا ہوتا تیاری کتا مرچی ٹائم۔ لچکا تو واپس آتا۔ ہاں؟ ہو، اندے ما واقعی گواتی۔ ہاں، میرا سیادی در گپتا؟ ہاں؟ مزہ، مزہ۔ ما وستر ٹی وی پار چیز ٹائم پاس وال۔ پارٹی ما ٹک ٹاک ویڈیو کے داتگا، مگا واجہ پدا رندے، یہ دیگہ سنگت منگتا باید میں ٹورنامنٹ یہ کنا من مردم عوام دلگوش باش مرچی۔ ٹورنامنٹ ایر ماشاءاللہ تو عوام اچھا درو دلگوش ہاں۔ بعد ہر وقت اچھے کار بی بی۔ واجہ تو چطور جوڑ وشے؟ شکر الحمدللہ، خیریت ہے، طبیعت وشے؟ شکر ہے۔ واجہ تی محنت کہ تو اچھے کار کتا۔ عوام میں درو دلگوش ہیں۔ جی ہو۔ تو باید ما ہر وقت آ شو کارچک بچا، میں من پسماندہ ہیں، خاص کر نوجوانانی ما آئی ہستے چا ٹیلنٹ کمی نہیں۔ جی، جی۔ باقی شے کہ آیا ہستے، اسپانسر نہیں، سپورٹ کنوک نہیں۔ باقی تئی ہستے وہ ہمیں ویڈیو وائرل ہے، ما ہمیں ہستے تی ریکویسٹ پدا ما کو چلو خیر، ما چونا ہر سال ایر کرگا ایونٹ۔ بلوچی میگا ایونٹ ہستے ہیں، باید ہر فرد مندے کہ آئی ہستے گنجائشی بھی چیزیں بھی علاقے واسطہ باید دیوڑے ہستے ایونٹ ہستے، خاص کر نوجوانانی ہستے حوصلہ افزائی واسطہ ایر کرگا۔ اور یہ شریں کار ماشاءاللہ درو دلگوشاں، نشہ چہ بچاں، دگہ بیکاریں سلیں کاراں۔ ماشاءاللہ۔ متی باز باز منت وار انشاءاللہ۔ منت وار ہو جائے۔ ہلو سر۔ ابے من گوٹے دے۔ گوٹے دے۔